Good morning. صباح الخير. صباح الخير. صباح الخير. Good evening. مساء الخير. مساء الخير. مساء الخير. Good night. ليلة سعيدة. ليلة سعيدة. ليلة سعيدة. How are you? كيف حالك؟ كيف حالك؟ كيف حالك؟ I am fine. أنا بخير. أنا بخير. أنا بخير. What is your name? ما اسمك؟ ما اسمك؟ ما اسمك؟ My name is. اسمي. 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 Where are you from? من أين أنت؟ من أين أنت؟ من أين أنت؟ I am from. أنا من. أنا من. أنا من. See you soon. أراك قريبا. أراك قريبا. أراك قريبا. See you tomorrow. أراك غدا. أراك غدا. أراك غدا. Speak in Arabic. تتكلم بالعربية. تتكلم بالعربية. تتكلم بالعربية. That is why. لهذا السبب. لهذا السبب. لهذا السبب. Can we talk? أيمكننا أن نتحدث؟ أيمكننا أن نتحدث؟ أيمكننا أن نتحدث؟ How about you? ماذا عنك؟ ماذا عنك؟ ماذا عنك؟